ਆਪਣੀ ਮਹਿਲਾ ਦਾ ਆਗਾਜ਼ ਚਾਰ ਸਤਰਾਂ ਤੋਂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਬਾਬਾ ਬਜ਼ੁਰਗ ਦੁਆ ਕਰੇ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋਣੇ ਆਦਾ ਪੀਆ ਬੁਗ ਜ਼ਲੀ ਨਾਲ ਮਜ਼ੀਦ ਰੱਖ ਲੈ ਜਿਹੜੇ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਤੋਂ ਸੜਦੇ ਨੇ ਤੇ ਵੱਧ ਵਹਿੰਦੇ ਜੰਨਤ ਚ। ਅਲੀ ਦੀ ਦਿਲ ਚ ਵਿਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਵਹਿੰਦੇ ਜੰਨਤ ਚ। ਮੈਂ ਮਿੰਬਰ ਸ਼ਬੀਰ ਤੇ ਪਿਆਨਾ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾ ਦਿਲ ਚ ਕੋਈ ਨਹੀਂ ਜੰਨਤ ਛੋੜ ਜੰਨਤ ਦਾ ਮੂੰਹ ਹੀ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ ਜਦੋਂ ਦਿਲ ਚ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਲੀ ਦੀ ਵਿਲਾ ਬੜਾ ਕੁਝ ਹੋਈ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾ ਰਖਸੇ ਤਾਂ ਜੰਨਤ ਵੈਸੇ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾ ਰਖਸੇ ਤਾਂ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਮਿਲਸੀ ਆ। ਤਾਈ ਦਾਦਾ ਪੀਆ ਬੁਗਜ਼ ਅਲੀ ਨਾਲ ਮਜ਼ੀਦ ਰੱਖ ਲੈ ਕੁਝ ਤਾਂ ਸਹਿਦਾਂ ਦੀ ਦੀਦ ਰੱਖ ਲੈ। ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਲੱਖਾਂ ਦਾ ਮਜਮਾ ਸਮਝ ਕੇ ਸਤਰਾਂ ਬਣਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋਣੇ। ਬੋੜਾ ਦਾ ਪੀਆ ਬੁਗਜ਼ ਅਲੀ ਨਾਲ ਮਜ਼ੀਦ ਰੱਖ ਲੈ ਕੁਝ ਤਾਂ ਸਹਿਦਾਂ ਦੀ ਦੀਦ ਰੱਖ ਲੈ ਜੇ ਯਜ਼ੀਦ ਤੈਨੂੰ ਹੇਠੇ ਪਿਆਰਾ ਤਾਂ ਪਿਓ ਬਣਾ ਦੀ ਯਜ਼ੀਦ ਰੱਖ ਲੈ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹਨੇ ਮਾਰੋ ਨਾਰਾ ਅਲੀ ਅਸਲਾਮ ਦਾ ਮਿਲ ਕੇ ਇੰਜ ਨਹੀਂ ਇੰਜ ਨਹੀਂ ਦੋ ਹੱਥ ਖੜੇ ਕਰਕੇ ਨਾਰਾ ਮਿਲ ਕੇ ਬਵਾਜ਼ ਬਲੰਦ ਸਲਵਾ ਲੱਖ ਦਫਾ ਖਾ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋਣੇ। ਬਾਬਾ ਜੀ ਹਜ਼ਾਰ ਦਫਾ ਖਾ ਮੈਂ ਜਦੋਂ ਖਰਾ ਆਦਾ ਪਿਆ ਕੰਦੀ ਲੱਖ ਦਾ ਵਾਦਾ ਬਾਬਾ ਹਜ਼ਾਰ ਦਾ ਵਾਦਾ ਓ ਕਬੀ ਦੇ
تھوڑی دیر حاضری دے کے ممبر اپنے عزتدار بھائیاں دے حوالے۔ بابا جی میں اس حسین دی دھی دا وین شروع کیتا ہے، رون نہ وین ہائے کرونی ثواب ہے، ابتدائے مجلس ماں حسین دی راضی ہونے، اس حسین دی غریب دھی دا میں دکھ شروع کی دے جن دے قد عمر دے کولو دکھ ٹھہران، شام دے زندان دے وچ اوکھی سمیا مسوما کہ کہ ویلے مہاری براد کولا بیویا کیا ہے سجاد کدا ساڑیاں ہی کہنا چھٹ سے نہیں کوئی نہ، غریب آخیا ہر کئے ول وجنا تے کوئی نہیں ولنا تے شام ٹکڑا۔ بابا جی سونے رو پیو آسو آ گئے ماں حسین دی راضی انہیں، تیرا تے میرے امام نو اس حرامی دربار ہی سڈے، رات رو والا امام کمینے دے دربار چاہے ایک کمینہ تخت تے بیٹھا، رت رو والا مہاری امام آدھا ہے وہ حرامی آ کیوں سڈائی، ایک کمینہ آدھا جڑی رات نو رون دی ہے تیری لگ دی کیا ہے، غریب آدھا رون دی تا بابے نو ہے تکو کیڑی تکلیف دے دی ہے، ایک کمینہ آدھا جدہ تے ایک بچی رون دی ہے نا پوری شام دی نگری حال وین دی ہے، اس ویلے رات وان بھئیے رو رو کے میرا امام آدھا میں نو دیکھ میں غریب دی بھیڑے میں غریب دی بھیڑ ہے، ایک کمینہ دا بھیڑ دا رون بند کر، شبیر دا بابے دا سر تو نے، میں اماموں کے وعدہ کرے نا وات میری بھیڑ نہ رو سی۔ بابا جی مک گئی ہے تمین بالکل وین دے قریب آ گیا، بزرگو جڑے ویلے میرے امام آکھے نا بابے دا سر تو نے وات میری بھیڑ نہ رو سی، مل گیا مدت بعد زخمی بابے دا سر، سجاد کڑیاں لے ہاتھاں تے چایا ہے دربار تو بہر آیا ہے ڈٹھا ہے سجے دیاں زلفاں کھبے دیاں زلفاں سجے نے، داڑی اج اکبر تے اصغر دا فون لگویا ہے، ہولے نے سجاد آدا بابا آنکھ کھول پتر رل گئی ہے، میرے امام دی آنکھ کھلی او ماری بچڑا کیویں ودی نبدی ہے، بابا جی میں نبدی پئی ہے نبھیندے ودے آئے، وقت میرے امام دی آواز آئی ہے باقر لال تیری کیویں ودی نبدی ہے، دادا جی میں نبدی پئی ہے نبھیندے پئی آئے۔ بالکل مختصر پیا کرے نا، میرے امام بابے دا سر چاہ کے اٹھا آیا ہے جتھا پھپھی اما بیٹھی آس، ہولے ہولے میرے امام دی آواز آندی ہے ہائے پھپھی اما میری کنڈے کڈھن والی بھیڑ کن گئی ہے، بی بی آدھی مدت دے بعد ہن سُتی ہے، بابا جی تیرا تے میرا امام درگا درگا اٹھایا جتھا کھادڑ بھیڑ مٹی دے سُت گئی ہے، میرا امام بانا بانا مٹی دے بیٹھ سر جاؤ کے جھولی جبایا غیرہ دے تریا ان دنیا نہیں آئی ہے گرام جو بھیڑ دے چھوڑے دے آئی ہے نا، ویر ویر کر کے اٹھئے پائی ودا گیا دے سب دو غات کوئی نبی شام بی بی آدھی سب دو غات کوئی نبی سجاد آدھا ننوے باغار ننوے دردار ننوی شاد اکا کھول مداد باد باد ملے رائے با
ਮੰਗਿਆ ਗਿਆ ਸਈਆ ਦਾਦਾ ਓ